इसी मौके पर हमारे साथ हाफिज मनाम आलम मौजूद है। मैं चाहूंगा कि एक मन के बत के चंद अशार जरूर आप इमाम शाह मनुरानी के हवाले से। जी اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعليه وبارك وسلم مزغرے نو مزغرے احمد رضا ہے شاہ نورانی میاں مزغرے احمد رضا ہے شاہ نورانی میاں سنیوں کے پیشوا ہے شاہ نورانی میاں سنیوں کے پیشوا ہے شاہ نورانی میاں حضرت صدیق اکبر کے لہو کا اثر ہے حضرت صدیق اکبر کے لہو کا اثر گئے پیکر صدق و وفا گئے پیکر صدق و وفا گئے شاہ نورانی میاں پیکر صدق و وفا گئے شاہ نورانی میاں پیکر صدق و وفا گئے شاہ نورانی میاں جن کے قول و فعل میں یکسانیت تھی بے مثل جن کے قول و فعل میں یکسانیت تھی بے مثل ایسے مرد با وفا ہے